السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الإحسان والشكر له على توفيقه وامتنانه، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشانه، وأشهد أن نبينا محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه، وبعد. حياكم الله جميعا، ونسأل الله عز وجل أن يجعلنا وإياكم فاتح الخير مغاليق للشر، وأن يرزقنا وإياكم العلم النافع والعمل الصالح. وبعد، فقد سرني الذي رأيت من هذه الكلية وهذه الجامعة، جامعة عائشة بنت الصديق رضي الله عنها وأرضاها، للطلبة والطالبات، ونسأل الله عز وجل أن يثبتهم وأن ينفع بهم وأن يبارك في جهودهم وأن ينفع بهم الإسلام والمسلمين، ونوصيهم بتقوى الله عز وجل، فإنها وصيته للأولين والآخرين، كما قال سبحانه وتعالى: ولقد وصينا الذين أوتوا الكتاب من قبلكم وإياكم أن اتقوا الله. فتقوى الله عز وجل جماع الخير، وقد أمر الله عز وجل به: يا أيها الذين آمنوا اتقوا الله، في 7 آيات من القرآن، ووصى بتقوى الله عز وجل في قول: يا أيها الناس اتقوا ربكم. لذلك يحرص العبد بأن يتقي الله عز وجل في ظاهره وفي باطنه. اتق الله حيثما كنت، وأتبع السيئة الحسنة تمحوها، وخالق الناس بخلق حسن. ففي هذا الحديث، حديث معاذ بن عباس رضي الله عنهما، النبي صلى الله عليه وسلم أرشد الأمة إلى الصلاح وعلاقة والمعاملات في ثلاث معاملات: علاقة العبد مع ربه، وعلاقة العبد مع نفسه، وعلاقة العبد مع النفس. في قوله عليه الصلاة والسلام: اتق الله حيثما كنت، هذه علاقة العبد مع ربه سبحانه وتعالى، يجعل بينه وبين عذاب الله عز وجل وقاية، حاجزا ومانعا بفعل الطاعات وترك المنكرات والآثام. يتقي الله عز وجل حيثما كان، في البر أو البحر، في الخلوة وفي الجلوة، في السفر وفي الحضر. مطلوب العبد أن يتقي الله عز وجل. فاتقوا الله ما استطعتم، تتقي الله عز وجل بفعل الأوامر، بقال الله قال الرسول، وترك النواهي التي نهى عنها الله عز وجل في القرآن الكريم، ونهى عنها النبي صلى الله عليه وسلم في سنته. وأتبع السيئة الحسنة تمحوها، هذه علاقتك مع نفسك. فنظمت الشريعة أيضا علاقتك مع نفسك، بأنك تبادر إلى الطاعات والحسنات إذا اقترفت السيئات والآثام، كما قال الله عز وجل في هود: إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين واصبر فإن الله لا يضيع أجر المحسنين. فالعبد كلما هم بسيئة، بخطأ، بذنب، يبادر إلى الحسنات، يبادر إلى الطاعات، فإن الله غفور رحيم يقبل التوبة عن عباده. ومن يعمل سوءا أو يظلم نفسه ثم يستغفر الله يجد الله غفور رحيم. وقال الله عز وجل: قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. والله يحب توبة عباده، إن الله يحب التوابين يحب المتطهرين. والله عز وجل يقول: والله يريد أن يتوب عليكم ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. لكن أهل الضلال وأهل الفحش وأهل الفساد يريدون أن يفسدوا العباد، يريدون أن ينشروا الرذيلة والفتن، يريدون أن ينشروا منع الحجاب ونزع الحجاب، ولا يدعون إلى الفضيلة. ونحن بفضل الله للإسلام ندعو إلى الفضيلة، ندعو إلى الاحتشام، ندعو إلى الستر، ندعو إلى العفاف، ندعو إلى النقاب، ندعو إلى الحجاب. كل هذه مصلحة للنساء ومصلحة للعباد والبلاد. بسم الله الرحمن الرحيم. शेख मोहतरम ने सबसे पहले अल्लाह तबारक व तआला की तारीफ बयान की, उसके बाद उन्होंने हम तमाम लोगों को तक़वे की तरफ उभारा है, और तक़वे का माना मतलब बताते हुए कहा कि तक़वा का मतलब है अल्लाह से डरना, नेक काम करके और बुरे कामों से रुककर, ये होता है तक़वा। और इस सिलसिले में एक हदीस उन्होंने पढ़ी, हदीस है कि इत्तक़िल्लाह हैथुमा कुन्त। इसमें 3 चीज़ें बयान की गई है कि अल्लाह तबारक व तआला के साथ इंसान का रिश्ता कैसा होना चाहिए, यानी चाहे वो तन्हाई में हो चाहे लोगों के दरमियान हो, हमेशा ये सोचना चाहिए कि अल्लाह तबारक व तआला उसको देख रहा है और इसी हिसाब से वो अपनी ज़िंदगी को गुजारे। ये क्या है? तक़वा की एक अलामत है। इसी तरह इंसान का रिश्ता खुद अपने आप के साथ उसका कैसा होना चाहिए। तो इस सिलसिले में हदीस के अंदर दूसरे नंबर पे यह आया वअत्बिअ सय्यअत अल-हसना, कि अगर कोई आदमी बुराई कर ले, गुनाह कर ले, गलत काम कर ले,
तो उस पर इसरार न करे, उसी पे न रह जाए, बल्कि तौबा के लिए दौड़े, तौबा की तरफ जो है रग़बत करे। क्योंकि जो आदमी गुनाह करता है और फिर तौबा करता है तो अल्लाह तबारक व तआला को ये अदा बहुत पसंद आती है। ये इंसान की खुसूसियत है। एक मोमिन की जो खूबी है वो ये है कि इंसान जब गुनाह करता है तो अल्लाह तबारक व तआला की तरफ रुजू करता है। उसके बाद शेख मोहतरम ने ये बात बताई कि हमारा दीन क्या बहुत खूबियों का दीन है। हमारा दीन हमें औरतों के लिए, बच्चियों के लिए इस्लामी वक़ार की दावत देता है। किस तरह रहना है, किस तरह उठना बैठना है, किस तरह ज़िंदगी गुजारना है, कैसे समाज में रहना है, लोगों के साथ कैसे रहना है, घरों में कैसे रहना है, बाज़ारों में कैसे रहना है, हमारा कपड़ा कैसा होना चाहिए। इन तमाम मामलात में औरतों के लिए एक आइडियल इस्लाम पेश करता है कि मुस्लिम औरतों का एक वक़ार हो। इसी तरह मुस्लिम औरत क्या है, पर्दे का एहतमाम करे, निकाब का एहतमाम करे। ये सब क्या है, इंसान के वक़ार को बुलंद करता है। न सिर्फ मुसलमानों के वक़ार को बल्कि इंसान के वक़ार को बुलंद करने का ज़रिया है। और इस्लाम हर उस काम की दावत देता है जिससे इंसान का मर्तबा और वक़ार क्या बुलंद होता है। ثم قال النبي صلى الله عليه وسلم في الوصية الثالثة: وخالق الناس بخلق حسن. الأخلاق الإسلامية والآداب المرعية هي أصول وأمور التي بين النبي صلى الله عليه وسلم بعث من أجلها. قال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت ليتمم مكارم الأخلاق، وفي لفظ صالح الأخلاق. والله عز وجل قال أثنى على نبيه صلى الله عليه وسلم قال: وإنك لعلى خلق عظيم. وبين الله منزلة الدين: خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين. منزلة الأخلاق من الدين. لذلك الأخلاق يا عباد الله نحتاجها في كل وقت وحين. فندعو إلى الله عز وجل بأخلاقنا، بأفعالنا، بعاداتنا، بتقاليدنا الموافقة للشريعة الإسلامية، ولا نقلد الكفار ولا نقلد الغرب ولا الهندوس ولا البوذيين ولا القبوريين وغيرهم، وإنما نعتز بتوحيدنا بإفرادنا بالعبادة. هو أعظم الأخلاق أنك توحد الله عز وجل وتعبد الله على بصيرة وتصلي وتصوم وتحج وتزكي. هذه أعظم الأخلاق. ثم المعاملات. لذلك ابن القيم رحمه الله عز وجل يقول: الدين كله خلق، فمن زاد عليك في الخلق زاد عليك في الدين. والنبي صلى الله عليه وسلم يقول: إن العبد ليدرك بحسن خلقه درجة الصائم القائم. بحسن الأخلاق تصل درجة الصائم النهار وقام الليل بحسن أخلاقك وتعاملك مع الناس. لذلك النبي صلى الله عليه وسلم ذكر أن أكثر ما يدخل الناس الجنة تقوى الله وحسن الخلق. فيجمع العبد بين طلب العلم الشرعي الديني في تعلم التوحيد والعقيدة وتعلم الفقه والسيرة والتفسير والحديث، وينشر ويدعو إلى ذلك، وكذلك يجمع بينها الأخلاق الفاضلة، يجمع بينها الآداب الإسلامية التي أتت من القرآن والسنة وبينها النبي صلى الله عليه وسلم، وبين أهمية هذه الأخلاق وفضلها وكذلك أجرها ومنزلتها عند الله سبحانه وتعالى. शेख महतरम ने हदीस के तीसरे हिस्से को पेश किया और कहा वखालिकिन नास बिखुल्किन हसन। ये तीसरा हिस्सा है हदीस का जिसमें इंसानों को और लोगों के साथ, अपने दीगर भाइयों के साथ उसका कैसा ताल्लुक़ होना चाहिए, कैसा रिश्ता होना चाहिए, कैसा बर्ताव होना चाहिए, उसकी तरफ इस हदीस में इशारा है कि इंसान अपने अलावा लोगों से अच्छे अखलाक के साथ बर्ताव करे। तो इस हदीस में तीन चीज़ें जो है जमा हो गई। अल्लाह के साथ कैसा रिश्ता हो, खुद अपने आप इंसान खुद अपने नफ्स के साथ उसका कैसा रिश्ता हो, और फिर दूसरे लोगों के साथ उसका कैसा रिश्ता हो। तो इस आखिरी टुकड़े में हुस्न खुल्क यानी अच्छे अखलाक से लोगों के साथ पेश आना, अच्छा बर्ताव करना, अच्छी बातें करना और अच्छे अंदाज में पेश आना, ये इस्लाम की क्या है खुसूसियतों में से एक खुसूसियत है। तो हमें इस बात का एहतमाम करना चाहिए कि हम जब दीन हासिल करते हैं, इल्म हासिल करते हैं, तो उसके साथ अखलाक को भी हासिल करें और उन अखलाक पे भी अमल करें और उन्हीं अखलाक के साथ इस दीन को पेश करें ताकि इस दीन की कबूलियत का दायरा ज़्यादा से ज़्यादा वसी। وكذلك أهمية التناصح والرفق واللين والإحسان والبر والتعاون والتواصي بالحق والصبر، هذه من الأخلاق الإسلامية العظيمة. فالنبي صلى الله عليه وسلم كما في عند مسلم قال: الدين النصيحة. في لفظة ثلاثة: الدين النصيحة، دين النصيحة. قالوا: لمن يا رسول الله؟ قال: لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم.
فالمسلم يكون مرآة لأخيه، ينصحه ويذكره ويوجهه ويعلمه ويرشده، ويكون عنده بث روح الخير. ولذلك النبي صلى الله عليه وسلم قال: لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه. فإذا علمت بخير، علمت بعلم معين، فضل معين، أجر معين، دل عليه، فالدال على الخير كفاعله. والله عز وجل يقول: ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين. تدعو إلى الله على بصيرة، قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة، علم. وكذلك تطهير القلب من أمراض القلوب، تطهر قلبك من الحسد والحقد والضغينة والبغضاء والاستهزاء والتعالي على الخلق والكبر، كل هذه أمراض قلوب. ولذلك: ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا. هذا من دعاء المؤمنين: لا تجعل في قلوبنا غل، أنك يكون عندك غل للمسلمين وحقد وغش للمسلمين. ولذلك لابد من تطهير القلب. قال الله عز وجل: يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. تدعو الله عز وجل يطهر قلبك من هذه الأدران، من هذه الأخباث، من هذه النجاسات، من هذه القاذورات. قلبك يكون سليم للمسلمين، مخموم القلب، كما أخبر النبي صلى الله عليه وسلم: أحب الناس إلى الله كل صدوق اللسان مخموم القلب. قالوا: يا رسول الله، صدوق اللسان نعرفه، ما هو مخموم القلب؟ قال: الذي لا يحمل في قلبه حقد، ولا في قلبه حقد ولا غل ولا حسد ولا أذى على المسلمين. رواه ابن ماجه كما حديث عبد الله بن عمرو. لذلك نحرص في نشر هذه الأخلاق الفاضلة، نحرص في بث هذه الأمور الطيبة والآداب التي فيها بيان منزلة الدين والاعتزاز بالدين، خصوصا مع مجتمع فيه كثير من الكفار والبوذيين والهندوس، وأيضا من يدعون الإسلام وهم قبوريين ويدعون غير الله عز وجل ويرجون غير الله ويطوفون بالأولياء والقبور. لذلك نعتز بعقيدتنا، نعتز بمنهجنا السلفي، منهج الكتاب والسنة على فهم سلف الأمة، وننشره ونبثه، ونكون دعاة إلى الله على حق، دعاة إلى الهدى، دعاة إلى النور، دعاة إلى الله عز وجل على بصيرة. نحتسب الأجر عند الله عز وجل في بث هذه العقيدة وهذه السنة إلى الناس أجمعين، وكذلك نشر الأخلاق الفاضلة والآداب الإسلامية. هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وآله وصحبه. शेख मुहतरम ने अपने खिताब के आखिरी हिस्से में कहा कि दीन खैर खाही का नाम, अद्दीन अन-नसीहा, दीन खैर खाही का नाम है। हम तमाम एक दूसरे से खैर खाही करें, अच्छा चाहें, और किसी के लिए अपने दिल में बुग़्ज़ और हसद न रखें, बल्कि हर एक के लिए अच्छा चाहें, खैर चाहें, एक दूसरे को नसीहत करते रहें, अच्छे की तरफ